مهرباني قربان نوتواڻي صاحب کي اپيل آهي ۽ شهزاد صاحب کي قادر بخش صوبيدار صاحب کي ته هي انائونسر آهي پهلوان هاڻي اسان جو نمائندو آيو خطي صاحب. الله بچايو ڀرتي ايف ايم 92 واه ٿيٻا واه واه ٿيٻا واه ٿيٻو گهمائي ٿو شاهه بچي ٿو ۽ غلام حسين ٿيٻي دعوت ڏني آ غلام حسين پهلوان سريوال غلام حسين پٺاڻ جو قدر ڪيو واه سيد باجي مل ٿيٻي کي بس ڇڏي ڇڏي وري ڪونه ڏنو ڇڏي. هاڻي توهان جي هن ۽ پهلوان مراد پنهور اهو ڀلو مقابلو آهي، جوڙ ٻيو آهي. اياز شاهه جا اسان تمام ٿورائتا آهيون جي 200 بل لکيو آهي صدام پنهور تي. صدام شاگرد غلام حسين جو آهي، اسان جو ٻچو آهي ۽ کوسو کوسو آهي. هاڻي پنهور پهلوان پنجابي ۽ پهلوان واه واه پهلوان واه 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 هل پنجابي وڏا وار پنجابي جا. باغ آهي هالي پٽ امير هالي پٽ جي واکاڻ ڪونه ٿا ڪيون پر باغ آهي خاندان واه واه پنجابي واه الله بچايو خطي ايف ايم 92 ۽ تمام اسان جا موبائل واه واه ڄامشورا ملاکڙا کان پهتو آهي اسان جو جمالي صاحب اسان جمالي صاحب جا تمام ٿورائتا آهيون. اڄ هوسٽ پنجابي واهه جي مدد اسين پنجابي جو قدر ڪيو. ايف ايم جمالي صاحب جا اسان تمام ٿورائتا آهيون ڄامشوري کان پهتا آهن مهرباني welcome ڀليڪار هي ميلو سانوڻ فقير آهي جنهن جا اڳواڻ ۽ باني آهن Sardar Bashir Ahmed Khan Halepoto M P A member صوبائي اسيمبلي سابقه ايم اين اي سابقه چيئرمين ڊسٽرڪٽ ڪائونسل بدين سردار بشير احمد خان. مهربانيون اسان جي ملاکڙا ڄامشورا جا اسان تمام ٿورائتا آهيون جيڪي وڏي ڪوريج پيا ڏين ملاکڙي کي ۽ ايف ايم 92 الله بچايو کٽي صاحب ۽ اسان جا جمالي صاحب. پنور ننڍڙو آهي، کوسو پڪو آهي. هي اسان جو ڀاڻيجو پهلوان صدام غلام حسين جو شاگرد سريوال جو ميلو لڳائيندڙ نهايت ئي قابل واه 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 هاڻي جنهن کي کپڙي تنهن کي وڃي دانهن ڏي وري وڙهندين هاڻي اچي پهلوان زهيب جان محمد ڇٽي مون ڏي نائون ماڻيو 500 رپيا ۽ واحد ڀائي عباسي صاحب 1000 رپيا مهرباني انعام 1500 1000 واحد ڀائي عباسي جان محمد ڇٽو 500 رپيا ٽنڊو محمد خان ضلعو هاڻي پهلوان اجي پهلوان غلام حسين پٺاري. پٺا ٻنهي جا هڪ جهڙا ٻئي ڀاء آهن پهلوان شاهه کي وارا ٿو ڪري زرداري ۽ شاهه بچي ٿو مقابلو جو سخت آهي ۽ مل رنگي واه پهلوان واه زرداري ۽ سيد مل وري پهرين آهي مقابلو سخت آهي. هاڻي وري سائين جا جانڊا تمام سخت مقابلو مل مقابلي واري زرداري ۽ سيد ۽ هٿ ڊرا ٿي ويا ادا تمام ڀلي مل مقابلو سخت مزو ٿيندو سڀاڻي سانوڻ فقير جي سڀاڻي ائين سمجهو تيز ڌمال آهي. آء غلام نبي لغاري جو تمام ٿورائتو آهيان جيڪو باغ جي يارن جو يار آهي پهلوان زرداري ۽ زرداري ۽ سيد غلام نبي حيدراڻي صاحب جا ٿورائتا آهيون. واحد بشار عباسي، جان محمد ڇٽو، غلام شبير درس، حاجي شخصيت جو پهتو مولا واه سيد واه ڇڏي سائين ڇڏي وري لڳي تاڙي سيد واه تاڙي لڳي واه وري زرداري بابا زرداري منهنجو حضور ۾ ڀاء آهي پر هن جو ڪم وڏو آهي بابا هاڻي هاڻي سيد توکي نه ڇڏيندو هاڻي هاڻي سائين تنهنجي مرضي. هاڻي تنهنجي مرضي آهي. پهرين سائين ڇڏيو، هاڻي نه ڇڏيندو. هڻ. هاڻي هن کي رلي ۾ ويڙهي وري غلام حسين جي حوالي ڪيو. پهلوان ٻيا ويهي رهو. اڄ اهو بوس ٿي. صدام تنهنجي ملهه ٿي، پوئين ملهه ڪونه ٿي. Hello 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 Ali ڪار ٿا چئو. ويهي رهو مهرباني ڪري. پٺاڻ ۽ پنجابي، پٺاڻ ۽ پنجابي ملهه. مل 1000 واحد بخشان عباسي ۽ 500 رپيا جان محمد خان چٽو. ملهه پهرين مقابلو سخت آهي. پنجابي ۽ پهلوان پٺاڻ. ملهه جو مقابلو تمام بهترين. جوان. اڄ قيصر خان جکرو پهتو آهي ملاکڙي ۾. آئون قيصر خان جکري کي دل جي گهراين سان ڀليڪار ٿو چوان. توهان کي قسم آهي ڪي تاڙي وڄايو. قيصر جکرو نوري آباد. جيڪو پاڪ اڄ امير آهي، خاندان آهي، قيصر خان جکرو. پهلوان واه پٺاڻ واه. ۽ قيصر خان کي ڀلي ڪر. قيصر خان جاکرو. مهرباني غلام نبي خان حاجان زنده باد. پيا ويهي رهو. لالي جي مراد جو ڪوئي مدد ٿيندي. پيا ويهي رهو. مهرباني ڪري.